اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اجا نا ولاگ بھی بڑا بہترین اور بڑا کمال ہوسی۔ اجا نا ولاگ جناب پانیاں نی اپڈیٹ دیساں، منگلا ڈیم نی اپڈیٹ، اس تو بعد اڈا لانچ نا تھوڑا جہا ویو کراساں تساں کی۔ اڈے لانچاں نا پانی کتھا توڑی چڑھیا تے اگلیاں دناں وچ، دواں تریاں دناں وچ کتنا خطرہ پانی ہے نا۔ تے جناب تھوڑی اپڈیٹ دیساں تساں کی، آؤ پھر تکنے آں ویڈیو۔ لو جی جناب، پانی ڈیم نا بالکل فلو فل ہوئی گیا، بلکہ ہونے آلا کچھ فٹ ہی رہ گیا۔ اے تکو لانچ ڈیم اتھے بالکل سکا سڑا ہونا سی، تے ہن جناب اے لانچ بھی ڈبنے آلی ہے۔ تے اے جناب انہاں نی جناب بڑا پروجیکٹ ہے، بڑی لانچ ہے۔ اے سیر سپاٹے واسطے لوگ کھڑنے، انجوائمنٹ کرنے۔ اج بھی کوئی جناب وی آئی پی شخصیت آ رہی ہے، اس نے انتظار وچ۔ او بھی جناب آسن تے اے جناب اتھوں اللہ جانے اپنا کوئی مشن شروع کرسن۔ اے جناب اڈا لانچ ہے، اڈے لانچ نا پانی بالکل فلو فل ہے، بلکہ منگلا ڈیم نا پانی بالکل فل ہوئی گیا۔ تے باقی اے بھی بہت خطرہ ہے، بہت خطرہ۔ اگلیاں دواں تریاں دیہاڑیاں چ پانی زیادہ آئی سکنا، تے پھر جناب نزدیک آلیاں آبادیاں واسطے بڑا مشکل، بڑا خطرہ بنسی۔ لہذا جیہڑے پانیاں نے نزدیک آبادیاں نے، انہاں لوکاں کی چاہینا کہ احتیاط کرن۔ اے جناب ساڑا او گراں جتھے بوسٹر لگے آ، نکا گراں۔ تے تکو جی پانی بالکل پتہ لگنا پیا سمندر ہی ہے۔ تے اے لانچ جناب بالکل ہی تیار ہے کھلی۔ اے اج رش کونی، کیونکہ پچھلے ٹائم بڑا رش ہونا اتھے۔ لوگ شہروں اچھنے سیر کرنے واسطے، بلکہ شہروں باہر بھی لوگ اچھنے سیر سپاٹا کرنے واسطے، انجوائمنٹ کرنے واسطے۔ اے جناب کرائے پر کھڑنے لانچ، او اتھا تھوڑی سپیڈ بہت جانی ہے۔ تے جناب اے بہترین اور زبردست نظارہ۔ اج پانی تقریباً فل ہونے آلا، شاید 1-2 فٹ ہی رہ گیا۔ تے اے جناب بھائی یار انجوائمنٹ کرنے نے۔ تے اے جناب آ رہے نے، اج ہن بندے جناب کٹھے ہونے نے پے اڈے لانچنے پر۔ او تکو بطخاں۔ اے انہاں نیاں بطخاں جی۔ اے بطخاں جی، ماشاءاللہ۔ بڑی خاموشی نال جناب بیٹھیاں۔ اک دو جیہڑیاں نے ادھر ترنیاں پیاں۔ تے اے اڈے لانچے نی صورت حال ہے جناب، پانی بالکل ہی فلو فل ہویا۔ ہن تکو کیا صورت حال ہونی ہے۔ اے جناب مشہور یوٹیوبر عرفان ظفر جناب، اے کتھے جائی رہے نے جناب، اج انہاں کتھے جانا اپنے مطلب ہے مشن پر، کوئی وی آئی پی شخصیت آ رہی ہے، اسی جناب کھڑسن نال۔ تے اے جناب سیر سپاٹا کراسن۔ تے اے جناب انہاں نال ملاقات ہوئی ہے تے بڑی خوشی ہوئی۔ اے تکو جی بطخاں ماشاءاللہ نہانیاں، گرمی دور کرنیاں۔ پانی کیونکہ فل ہو گیا، بطخاں بڑیاں خوش، خوش ہو کروں۔ آہا، آہا، سبحان اللہ، کیا بات ہے جناب، کیا بات ہے۔ اے جناب، اے وی آئی پی شخصیت ہے جناب چوہدری اختر صاحب۔ اے جا رہے نے کدرے اپنے مشن پر۔ تے اے جناب، اے لانچ تیار کری کے کھن گئے۔ تے جناب، لو جی جناب، بطخاں جناب، آپاں جی کلیاں نسنیاں، بھجنیاں، خوش ہونیاں۔ اے انہاں نے کولوں بنانے۔ آؤ جی، آؤ، آؤ۔ آؤ جی، آؤ۔ آؤ، آؤ، آؤ۔ آ جاؤ بطخو۔ تہاڈی خیر، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ اے بطخاں اصل وچ او نے، اے بڑیاں بطخاں نے، پتہ نہیں کیا آخنے نے، اے او نے۔ پر چلو، اللہ خیر کرے۔ کیا یاد کرسن، نہیں بنانے۔ لو جی جناب، بطخاں ماشاءاللہ جی بڑیاں خوش۔ تے اے جناب منگلا ڈیم نی اپڈیٹ، اجے نی اپڈیٹ سی جناب، پانی بالکل ہی فل ہے تقریباً۔ اے لانچ نے اڈے آلے پاسوں۔ تے اے لانچ نے ویو ہے، اے جناب بڑی بوٹ ہے انہاں نی۔ اے جناب عرفان ظفر صاحب جا رہے ہیں جناب کشمیر ٹی وی آلے۔ تے اے جناب ولاگ بنانے پے، ویڈیو بنانے پے جناب۔ انکل اختر، چوہدری اختر نال جائی رہیا۔ اے کوئی اپنے مشن پر، بلکہ اپنا مشن نہیں، اے اپنا ٹری ہاؤس نا افتتاح کراسن، کرسن۔ او لانچ گئی، آہا ہا ہا، واہ واہ واہ۔ اللہ اکبر۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بڑی تیز جانی ہے لانچ، لو، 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 بڑی خطرناک ہے، بلے، بلے، بلے۔ بہت زیادہ ہے جناب، سپیڈ بوٹ ہے جی، اسی واقعی سپیڈ بوٹ ہے۔ اے 5 منٹاں اتھے پجی جاسن، بلکہ 5 تو وی پہلاں۔ بڑا خطرناک جناب، اے جناب سفر ہے۔ 5، 6 منٹاں جناب سدھے تیر او اپنے ٹری ہاؤس چ پجسن۔ واہ جی واہ۔ لو جی جناب، او جس تیاری کرنے پے۔ او ملاقات ہوئی انہاں نال تے جناب عرفان ظفر نال، تے ویڈیو میں بنائی ہے جناب ٹک ٹاک واسطے۔ تے بڑی خوشی ہوئی ہے جناب کہ جناب بندہ بہت دور چلا گیا ماشاءاللہ جی، اللہ تعالیٰ مزید اسی ترقی دے۔ تے اے جناب انہاں نی کار کھلتی ہوئی ہے، کار جناب کھلائی گئے تے اے ہن بھائی جناب ہے، اے دو بندے ڈرائیور اتھے بیٹھے ہوئے نے۔ کوئی ہور بندہ اچھا تے سپیڈ بوٹ لے جاسو نال سیر واسطے۔ کتنے پیسے گھننے ہو؟ 1500 اس نا، 25 اس نا؟ 5000۔ تے اے؟ 2500 دا۔ کتنا دور کھڑسو؟ کھلے پانی لے جانے، پی سی والے کونے تک، پھر کول آئی۔ پی سی والے ہوٹلا تک، ادھروں دور دور دور، 5، 6 منٹاں واپس۔ ہاں۔ تے سیر پورا ہو جائے۔ قلعے تے جاسی جیہڑی او بوٹ جانی پئی ہے نا، او 5 منٹاں چ قلعے تے پجسی۔ 5 منٹاں اتھے پجی جاسی انہیں ٹری ہاؤس چ۔ ہاں۔ او ٹری ہاؤس جلے، ٹری ہاؤس بنایا نا عرفان ظفر، اتھے جولیا اس نا۔ 5 منٹاں اتھے پجی جاسی، اولا جانا گھنٹہ رہسن، 1.5 گھنٹہ رہسن۔ کیا دسی گئے، کتنے گھنٹے رہسن؟ 3 گھنٹے۔ 3 گھنٹے مڑی اتھے لاسی انہاں کی۔ گڈی آنے نا، اے گڈی نا دھیان رکھیا انہاں نے، سنبھالا رکھیا آلا۔ گڈی نا دھیان رکھیا، کوئی مطلب اس طرح نہ کوئی گڑبڑ نہ کرے جی جناب۔ اے جناب اجاں نی معلومات اپڈیٹ سی، آؤ پھر چلنے آں واپس۔ لو جی جناب، اے نظارہ ڈیم نا تے لانچ نا ڈینا، اتھوں نظارہ تساں دسنے آں، اے پی سی ہوٹل۔ پانی بڑا چمکو چم کرنا، پتہ لگنا بھائی بالکل اے کمال موسم ہے، کیسا ویڈیو نا نظارہ۔ اے جناب پانی تقریباً فلو فل ہی ہے، کوئی تھوڑا جہا رہی گیا، اک دواں دناں جناب پانی فل ہو جاسی۔ اے علاقہ ساڑا ہے گراں، تکو کتنا سبزہ سبزہ، ہر چیز چہل پہل، لہر بہر ہے، ہر چیز پر سبزہ آیا جی، گھاہ درختاں پر۔ تے کیسا جناب ٹھراوا ڈیم ہے، بالکل ہی کھلتے آ۔ سورج چمکو چم کرنا پیا، پانی بھی جناب تکو لشکے مارنا۔ تیاں دو ترے، اے اڈے لانچے نا ویو ہے، او اتھوں دسنے تساں کی۔ ادھروں۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ اے اڈے لانچ، اتھے لانچ نے اڈے نی ویڈیو تکسو، ہن دوروں تکو لانچ نے اڈے نی۔ لو جی، اے لانچ نا اڈا جڑا اساں چھوڑی کے آئے ہیں، جتھے ویڈیو بنائی ہے۔ اے اڈے لانچ نا اتھوں جناب نظارہ، اتھوں ویو کرو، کیسا پیارا ویو ہے۔ واہ جی واہ، اے میرپور شہر نا ویو، ادھر پی سی ہوٹل، کیا بات ہے، پی سی ہوٹل۔ اے ڈیم نا جناب، تکی کنو اتھا کدے زمانے بالکل ہی خشکی ہونی سی، لیکن وقت وقت نی گل ہے، ہن پانی بالکل چڑھی گیا، پانی فلو فل جائی رہیا۔ لہذا ویڈیو نا اتھے ہی اینڈ کرنے آں۔ آؤ پھر چلنے آں واپس۔ ویڈیو تکو، واچ کرو، سبسکرائب کرو، شیئر بھی کرو۔ اوکے، خدا حافظ۔